یا ملک یا بادشاہی است ات۔ آ نیک دل و دلسپائیں بادشاہی ات۔ یک رندے گوں آ وتی کارداراں شکارا شت۔ راہا روان ات کہ آہاں پیر مردے دیست۔ پیر مرد مچے کشگا ات۔ پیر مرد گوں وتی کارا دلگوش ات کہ بادشاہا دلا نہ مرینت و شت نزیک ء و جستی گپت۔ واجہ، تو اے مچا کشگا ئے، تو زانئے کہ چکہ سالا رند ناہ دنت؟ پیر مردا گوشت، ہے ہو واجہ بادشاہ سلامت، بس زادا کہ زوت ناہ نہ دات۔ گڑا بادشاہ پدا جست کت، تو و پیر و عاجز ئے، تو پہ ایشی ء ناہانی ورگا زندگ بئے؟ پیر مردا پسو دات، ہے باو و مرچی بادا چہ سرایا، بلکہ بہ بادا و زندگ ببا۔ گڈیا بادشاہ پہ حیرانی درائینت، گڑا تو چیا اے مچا کشگا ئے؟ پیر مردا گوشت، بھائی مچا پہ آؤکیں پدریچ و دگرانی ہاترا کشگایاں، وستیا انا۔ چہ مارا پیسر اے دنیایا دگہ مردم بوتگاں، آہاں کشتگ و ما بر وارتگ۔ مروچی ما اے مچا کشاں، آؤکیں مردم اشیا برا ورانت۔ بادشاہ پشت مان دات شت۔ پیر مردا وہدیا پد دنیا یل دات۔ یک رندے بادشاہ پدا ہمے راہا گوزگا ات، داں گندیت کہ مچ مزن انت و بر انت۔ بادشاہ ہما پیر مردے ہیال ات۔ بادشاہ مدام وتی کاردارانا گوشت کہ مچا آپ بدیت و ہیالے بداریت۔ ادا چہ مارا اے پنت رسیت کہ شریں مردم ہما انت کہ دگرے کارا بیت۔ وتی زندا ہما کاراں بکنیت کہ چہ شما پد دگری کار شر ببنت، دگرا نقصان بار مبیت۔